بسم اللہ الرحمن الرحیم صلو علی النبی اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد وبارک وسلم اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد وبارک وسلم اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد وبارک وسلم۔ آگہی کسے بخشوں ہائے اس حقیقت کی، آگہی کسے بخشوں ہائے اس حقیقت کی، کیا بتاؤں میں لذت ان سے ربط و نسبت کی، کیا بتاؤں میں لذت ان سے ربط و نسبت کی، آگہی کسے بخشوں ہائے اس حقیقت کی۔ چاہیے ہوا مجھ کو دامن رسالت کی، دامن رسالت کی، زندگی بڑھانی ہے، زندگی بڑھانی ہے، آتش محبت کی، زندگی بڑھانی ہے، آتش محبت کی، کیا بتاؤں میں لذت ان سے ربط و نسبت کی۔ آسیوں سے کہتی ہے وسعت شفاعت کی، آسیوں سے کہتی ہے وسعت شفاعت کی، بند ہو گئی راہ احتساب امت کی، بند ہو گئی راہ احتساب امت کی، بند ہو گئی راہ احتساب امت کی، کیا بتاؤں میں لذت ان سے ربط و نسبت کی۔ ایک غلام بھی ان کا آج سب کا خواہ ہے، ایک غلام بھی ان کا آج سب کا خواہ ہے، بات ہی الگ دیکھی، بات ہی الگ دیکھی، ہم نے فیض نسبت کی، بات ہی الگ دیکھی، ہم نے فیض نسبت کی، کیا بتاؤں میں لذت ان سے ربط و نسبت کی، کیا کرم کہوں ان کا میرے گھر وہ آئے ہیں، کیا کرم کہوں ان کا میرے گھر وہ آئے ہیں، کوئی حد نہیں کامل آج تو مسرت کی،
کوئی حد نہیں کامل، آج تو مسرت کی کیا بتاؤں میں لذت، ان سے رب تو نسبت کی۔ ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ اللہم صلی علی اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد وبارک وسلم۔ اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد وبارک وسلم۔ الحمدللہ رب العالمین، والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین، اما بعد فقد قال اللہ تبارک و تعالی فی کتابہ الحکیم، فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ والذین آمنوا اشد حبا للہ، صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم الامین۔ معزز و محترم حاضرین، اللہ تعالیٰ کا ہم پہ بے انتہا فضل و احسان ہے کہ اس نے ہمیں نبی کریم آقائے نامدار، باعث کون و مکان، صاحب لولاک، حضور پر نور سیدنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کی امت میں پیدا فرمایا اور امتی کہنے کا فخر عظیم عطا فرمایا۔ ہم کو فخر ہے تو کس بات پر کہ ہم مصطفیٰ کے غلام ہیں، ہم ناز کرتے ہیں تو کس پر کہ محمد الرسول اللہ ہمارے ہیں۔ غلامان مصطفیٰ کے پاس کیا دولت ہے؟ نسبت مصطفیٰ کی دولت ہے۔ ہم کو کس سے نسبت ہے؟ اللہ کے محبوب سے نسبت ہے۔ ہم کو کس سے نسبت ہے؟ سید الانبیاء سے نسبت ہے۔ ہم کو کس سے نسبت ہے؟ انبیاء جس پر فخر کرتے ہیں اس سے نسبت ہے۔ ہم کو کس سے نسبت ہے؟ اللہ جس ذات پر فخر کرتا ہے اس ذات سے ہمیں نسبت ہے۔ تو غلامان مصطفیٰ کا فخر کیا ہے؟ غلامی مصطفیٰ۔ ہماری شان کیا ہے؟ ہم مصطفیٰ کے غلام ہیں۔ ہماری شاہی کیا ہے؟ ہر غلام شاہ ہے، کیونکہ شاہ شہنشاہ سے اس کی نسبت ہے، شاہ شاہاں سے اس کی نسبت ہے۔ ہر شاہ میرے نبی کے نالین کے نیچے، ہر بادشاہ میرے نبی کے نالین کے نیچے۔ ایسے نبی سے فقیروں کو نسبت ہے۔ ہمارے پاس کچھ رہے یا نہ رہے، ہے یا نہیں یہ الگ بات، مصطفیٰ کی غلامی ہے یا نہیں؟ ہم کس کے غلام؟ اللہ اللہ۔ ہمارے آقا کون؟ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ اس میں کوئی شک ہے؟ شک ہی نہیں۔ کیسے بڑے آقا سے ہمارا تعلق ہے، فخر ہے تو بس اسی بات پر ہے۔ تو بندگان خدا، اور اسی نسبت سے ہر چیز ملتی ہے، ملے گی۔ یہ نسبت ہی کا فیض ہے۔ اللہ جسے بھی دیتا ہے مصطفیٰ کو دیکھ کر دیتا ہے، حضور کو دیکھ کر دیتا ہے، حضور کے لیے دیتا ہے۔ صرف امت مصطفیٰ ہی کو نہیں، جسے بھی دیا مصطفیٰ کی خاطر دیا۔ ہر امت کو ملا تو ہمارے نبی کے صدقے میں ملا، اور انبیاء کو بھی دیتا ہے تو میرے نبی کی وجہ سے، سبب ذات مصطفیٰ۔ جسے بھی ملتا ہے
ملے گا، یہ مصطفیٰ کا صدقہ ہے۔ یہ بصارت ہمیں ملی ہے نا، یہ مصطفیٰ کا صدقہ ہے۔ وہ نہ ہوتے تو نہ ہم ہوتے، نہ ہمیں بصارت ملتی۔ وہ نہ ہوتے تو ہم ہوتے، نہ ہمیں جسم ملتا۔ جو بھی ملا ہے سرکار ہی کا اتارا ملا ہے۔ دینے والا اللہ دیتا ہے مصطفیٰ کے لیے، اللہ ہی دیتا ہے۔ اللہ کے سوا کون دینے والا؟ اللہ ہی دیتا ہے، مگر کاہے کے لیے دیتا ہے؟ وجہ کیا ہے دینے کی؟ بس اپنے محبوب کو خوش کرنا ہے۔ محبوب کی خوشی کی خاطر یہ سب کچھ نظام عالم چل رہا ہے۔ تو بندگان خدا مولا فرماتے ہیں کہ والذین آمنوا اشد حبا للہ۔ کیا اسی پہ کہتا چلا آ رہا ہوں؟ سید صاحب دیکھ رہے ہیں کیا بات ہے کہ بھائی جی اسی پر کہہ رہا ہے، میں کیا کروں، اسی سے سب کچھ مل رہا ہے، سب مل رہا ہے اس ایک آیت کے حصے میں سے۔ اب اس میں اتنا ہے تو پورے قرآن میں کتنا ہوگا؟ صرف والذین آمنوا اشد حبا للہ پر ہفتوں سے چل رہی ہے بات ختم نہیں ہوتی۔ ہر ہفتہ سوچتا ہوں آگے بڑھوں گا، آنے کے بعد دل چاہتا ہے کہ یہیں رک جاؤں۔ اس بات اس ٹکڑے میں آیت کے اس حصے سے اتنا مل رہا ہے، تو اب ایک رکوع سے کتنا ملے گا؟ ایک جز میں کتنا ملے گا؟ 30 جز میں کتنا ملے گا؟ ارے ملتا ہی رہے گا، ہم ختم ہو جائیں گے، قرآن کبھی ختم ہونے والا نہیں۔ قرآن کے مضامین کبھی ختم ہونے والے نہیں، وہ ختم نہیں ہونے والی کتاب، کیونکہ ختم نہیں ہونے والے کا کلام ہے، اور جسے ملا وہ بھی ختم ہونے والا نہیں۔ قرآن ذات مصطفیٰ اور ذات خدا کو دکھا رہا ہے کہ مجھے دیکھو میں ہوں، تو جس پر اترا وہ کیا نہیں رہے گا؟ اور جس کا کلام ایسا ہے تو وہ کلیم کیسا ہوگا؟ قرآن مصطفیٰ کو بتاتا ہے، قرآن صاحب قرآن کو بتاتا ہے، اور کبھی خدا کو بتاتا ہے۔ قرآن کا کام خدا و رسول کو دکھانا۔ تو مولا تعالیٰ فرماتے ہیں والذین آمنوا اشد حبا للہ، ایمان والے اللہ کو بہت زیادہ چاہتے ہیں۔ تو بندگان خدا، ایمان والا کون؟ انسان۔ کون ہوتا ہے؟ انسان۔ ہر ایک مانتا ہے خدا کو، مگر انسان جیسے مانتا ہے ویسا دوسرا نہیں مانتا۔ ہر ایک ہے، انسان جیسا ہے ویسا کوئی دوسرا نہیں ہے۔ پتھر بھی ہے، درخت بھی ہے، حیوان بھی ہے۔ ابھی شروع کیا تو ذرا مسکرا کے دیکھیں۔ پتھر بھی ہے، درخت بھی ہے، حیوان بھی ہے، اور انسان بھی ہے۔ جیسا انسان ہے ویسا پتھر نہیں، جیسا انسان ہے ویسا حیوان نہیں، جیسا انسان ہے ویسا جن بھی نہیں۔ جو کوئی ایک جن بیٹھا ہوا ہے، جن جیسا انسان ہے، ارے تم نہیں دیکھتے، اللہ مجھے دکھاتا ہے ایک جن یہاں موجود ہے، ہاں بیٹھے بیٹھے جام بازار پہنچ جاتا ہے، بیٹھے بیٹھے ادھر آ جاتا ہے، کبھی اوپر آ جاتا ہے، کبھی نیچے چلے جاتا ہے۔ جن کا کمال ہے۔ تو کیا کہہ رہا تھا میں؟ جیسا انسان ہے ویسا کوئی نہیں۔ اے اللہ تعالیٰ ہر شے کا خالق ہے۔ اللہ خالق کل شیء، اللہ ہر شے کا خالق۔ شے خالق کو بتاتی ہے، ہر شے خالق کو بتاتی ہے کہ اس کا پیدا کرنے والا اللہ ہے۔ یہ عطر کی شیشی ہے، یہ کسے دکھاتی ہے؟ کہ اللہ کو، اس کا پیدا کرنے والا اللہ ہے۔ ہر شے، اللہ خالق کل شیء، ہر شے کا پیدا کرنے والا تو کون؟ ہمارا اللہ، ہمارا اللہ، میرا اللہ۔ ہر ایک کہہ سکتا ہے میرا اللہ۔ یہ زمین کو کس نے پیدا کیا؟ میرے اللہ نے۔
آسمان کو کس نے پیدا کیا؟ میرے اللہ نے۔ یہ زمین کس کی؟ میرے اللہ کی۔ یہ آسمان کس کا؟ میرے اللہ کا۔ یہ شمس کس کا؟ میرے اللہ کا۔ یہ سورج کس کا؟ میرے اللہ کا۔ اللہ ذبیح اللہ کہہ کے کہتا ہے یہ گھر میرے ابا کا، بولتے وقت اس کی کیفیت کیا رہتی ہے؟ یہ میرے ابا کا گھر۔ ذبیح میرا بچہ با، اس کا باپ میرا دوست نور محمد، ذبیح کھڑ کے گھر کو دیکھ رہا ہے اس کے، یہ گھر میرے ابا کا گھر۔ ارے تیرے ابا کا گھر بولنے کے وقت تیری کیا کیفیت ہوتی ہے؟ میرے اللہ کی کائنات، میرے اللہ کا آسمان، میرے اللہ کی زمین، یہ زمین میرے اللہ کی، یہ آسمان میرے اللہ کا، یہ سورج میرے اللہ کا، یہ چاند میرے اللہ کا، یہ کائنات میرے اللہ کی، وہ اللہ میرا۔ باپ تجھے دیتا ہے کہ نہیں، نعمت کو دے دیتا ہے کہ اس کی مرضی، کسے دیتا ہے معلوم نہیں۔ نور محمد انشاءاللہ تجھے دے گا، نہیں دیا تو میں فائٹ کروں گا، ضرور دے گا، مگر اللہ کس کے لیے رکھا ہے سب؟ کس کے لیے؟ ہاں کب تک ختم کرنا ہے مجھے؟ تمہارے لیے۔ هو الذی خلق لکم ما فی الارض جمیعا، وہی ہے تمہارا خدا۔ هو الذی خلق لکم، وہی ہے خدا جو کچھ زمین میں ہے اسے تمہارے لیے پیدا کیا۔ ان الدنیا خلقت لکم، ان الدنیا خلقت لکم وانتم خلقتم للآخرہ۔ دنیا تمہارے لیے، ساری دنیا تمہارے لیے، سب تمہارے لیے۔ جب اتنا تمہارے لیے تو تم کسی کے لیے ہیں؟ نہ تو زمین کے لیے ہے، نہ آسمان کے لیے، جہاں ہے تیرے لیے، تو نہیں جہاں کے لیے، تو جہاں کے لیے نہیں۔ تو سارے مخلوقات اس عالم میں، پتھر اسے کہتے ہیں جمادات۔ 9:30 تک تو مجھے اطمینان سے بولنے دیجئے، 9:30 بجے ختم کر لوں گا۔ انسان کی بات الگ ہے، جو چیز انسان میں ہے وہ کسی میں نہیں۔ اس دنیا میں 4 مشہور مخلوقات ہیں۔ سب سے پہلے کیا ہے؟ زمین، پتھر، پہاڑ، اسے کیا کہتے ہیں؟ جمادات۔ کیا کہتے ہیں؟ جمادات۔ اب جمادات، اس کے اوپر ایک مخلوق ہے اسے کہتے ہیں نباتات۔ ابھی شروع کیا ہوں، سونا نہیں، بات سونا۔ پہلے جمادات، اس کے اوپر کیا ہے؟ نباتات، اس کے اوپر کیا ہے؟ حیوانات، اس کے اوپر کیا ہے؟ انسانات۔ اب یہ 4 مخلوقات اس عالم کے، چاروں میں کوئی آگے کوئی پیچھے ہے، کوئی آگے کوئی پیچھے، کوئی ادنا کوئی اعلیٰ، کوئی ادنا کوئی اعلیٰ۔ سب میں ادنا کون ہے؟ جمادات۔ اس کے اندر کچھ صفات ہیں، وہ صفات کی وجہ سے کوئی اعلیٰ ہے کوئی ادنا ہے۔ جمادات، نباتات، حیوانات، انسانات، یہ 4 مخلوقات میں 4 صفات ہیں، چاروں صفات کے رکھنے والے ہیں۔ تو وہ ان صفات کی وجہ سے کوئی آگے ہے کوئی پیچھے ہے، کوئی ادنا ہے کوئی اعلیٰ ہے، کوئی افضل ہے کوئی مفضول ہے۔ سمجھ میں آتا ہے؟ ذرا غور سے سنیں۔ سب سے پہلے کیا ہے؟ جمادات۔ اب اس کے اندر کیا ہے، کون سی صفت ہے، یہ دیکھنے کے لیے کیا کرنا؟ اس لفظ کے پہلے وہ لفظ کس حرف سے شروع ہوتا ہے؟ جمادات کس سے شروع ہوتا ہے؟ جیم سے۔ نباتات کس سے شروع ہوتا ہے؟ نون سے۔ حیوانات کس حرف سے شروع ہوتا ہے؟ ہوتے ہیں ہے سے۔ انسانات، ذرا مزہ لے کے سنو، کس سے شروع ہوتا ہے؟ انسان، الف سے۔ تو جمادات میں کیا خوبی ہے، کیا صفت ہے، وہ اعلیٰ ہے یا ادنا ہے، وہ جیم بتا دیتا ہے۔ جیم کہتا ہے کہ اس کے اندر باڈی ہے۔ جیم سے کیا ہے؟ جسم۔ اس کے اندر کیا ہے؟ جسم ہے، وہ باڈی رکھنے والا ہے۔ جیم بتاتا ہے باڈی کا رکھنے والا، اور اس کے اندر کیا ہے؟ جمود ہے۔
آپ نے دیکھا کہ یہ زمین 600 اسکوائر فٹ کی، 1 سال کے بعد آئیں گے تو کتنی رہے گی؟ 600 اسکوائر فٹ. 2 سال کے بعد آئیں گے 600 اسکوائر فٹ. 10 سال کے بعد آئیں گے 600 اسکوائر فٹ. وہ بڑھتی نہیں، جتنی کی اتنی. ایک پتھر کو آپ یہاں رکھ دو، قیامت آ کے چوچا ہٹانا، وہ پتھر نہ بڑھتا نہ گھٹتا، کچھ بھی، جتنا تھا اتنا ہی ہے، جہاں تھا وہیں ہے. یہ جیم بتاتا ہے کہ اس کے اندر جسم ہے، باڈی رکھنے والا ہے. سمجھ میں آتا ہے؟ اب اس کے اوپر ایک مخلوق آئی، اس مخلوق کا نام کیا ہے؟ نبات. نباتات. نباتات کسے کہتے ہیں؟ جھاڑی، درخت، بیل، پتے، یہ سب کیا ہیں؟ نباتات. اب اس کے اندر ایک صفت ہے، غور سے سنیں غلام رسول صاحب، اس کے اندر کیا صفت ہے؟ اس سے انہیں آگے بڑھ گیا. یہ نباتات آگے بڑھ گئے. اس کے اندر صرف باڈی، اس کے اندر باڈی بھی ہے، باڈی بھی ہے اور نشو و نما بھی ہے. نون سے کیا ہے؟ نشو و نما. وہ کیا ہوتا ہے؟ بڑھتا ہے. چھوٹا سا موڑ 10 دن کے بعد آئے، مسکرا دیے مولا، 10 دن کے بعد آئے تو وہ موڑ بڑھنے لگا. 20 دن کے بعد دیکھو اور تھوڑا بڑھ جاتا ہے. 1 مہینے کے بعد چھوٹا پودا بن جاتا ہے. 6 مہینے کے بعد درخت بن جاتا ہے. سال 2 سال کے بعد بڑا درخت. اس کے اندر کیا ہے؟ نمو ہے، نشو و نما ہے. تو اس کے اندر 2 چیزیں آ گئی تو یہ کیا ہو گیا؟ جمادات سے انہیں اعلیٰ ہو گیا. ذرا غور سے سنیں، میں کچھ سمجھانا چاہتا ہوں. یہ کیا ہو گیا؟ اعلیٰ ہو گیا. کس سے اعلیٰ ہو گیا؟ جمادات سے، زمین سے، پہاڑ سے. پہاڑ جتنا تھا اتنے بڑھتا نہیں، جتنا مولا نے بنا دیا بس وہی. اب اس کے اوپر چھوٹا پودا لگتا ہے، عرصہ نکلتا، ایک ہی جگہ رہ کے فاروق کے گھر تک پہنچ جاتا ہے وہ، مگر وہ چلتا نہیں. یہ بڑھتا نہیں، وہ چلتا نہیں، مگر یہ بڑھتا ہے. سمجھ میں آتا ہے؟ تو یہ جسم پر یہ فوقیت، یہ افضل ہو گیا، وہ ادنا ہو گیا، یہ اعلیٰ ہو گیا. اس کے اعلیٰ ہونے کی وجہ کیا ہے؟ اس کے اندر نشو و نما ہے. اب اس کے اوپر ایک مخلوق آئی، بور ہو رہے ہیں کیا؟ اسے کہتے ہیں حیوانات. حیوانات کے لفظ حیوان کا پہلا حرف کیا ہے؟ ہے. اس کے اندر کیا ہے؟ حرکت ہے. کیا ہے؟ آپ بکری کو دیکھیں گے، یہاں ٹھہری رہتی، پھر چڑیاں چڑھ کے خادر کے بیٹ پہ آ کے بیٹھ جاتی بکری. پاپ مقیت آ گیا، نور علی نور. تو کیا ہوا؟ بکری کیا کرتی ہے؟ کبھی گم بنانے کے روم میں رہتی ہے، خادر پلٹنے سے پہلے ملکہ کے پاس پہنچ جاتی ہے، پھر اتر کے آ جاتی ہے. اس کے اندر حرکت ہے، ایک جگہ نہیں رہتی. تو حیوان میں کیا ہے؟ جسم بھی ہے، نشو و نما بھی ہے، اور کیا ہے؟ حرکت بھی ہے. پتھر میں کیا ہے؟ صرف باڈی ہے، جسم ہے. درخت میں کیا ہے؟ باڈی بھی ہے، اس میں ارتقاء بھی ہے، ترقی بھی کرتا ہے وہ. تو یہ 2 صفت کی وجہ سے یہ پتھر سے اعلیٰ ہو گیا درخت. اب یہ تمام نباتات کا بادشاہ کون؟ ایک حیوان، چھوٹا سا بکرا. وہ بڑے سے بڑے درخت پر دونوں ٹانگ رکھ کے کھا جاتا ہے، اس کا نوالا بن جاتا ہے. تو یہ حیوان نباتات سے اعلیٰ ہو گیا. کتنے نمبر ہو گئے؟ 3 نمبر. جمادات میں کیا ہے؟ جیم بتاتی ہے. نباتات میں کیا ہے؟ نباتات کا نون بتاتا ہے. حیوانات میں کیا ہے؟ حیوانات کا ہا بتاتا ہے کہ اس کے اندر کیا ہے؟ حیوان میں حرکت ہے. تو ایک ایک صفت بڑھتی گئی تو وہ بلند ہوتا گیا. زمین جتنی تھی اتنی ہے. محی الدین صاحب کا گھر جب سے خریدے اتنے اسکوائر فٹ، یہ بڑا نہیں. اور یہ ایک عرصہ مرو وہاں سے یہاں تک پہنچ جاتا اس کی شاخیں، تو اس کے اندر ترقی ہے. اب مگر عرصہ مرو چلتا نہیں، وہ درخت چلتا نہیں. اب یہ بکری آ کر چلنے لگی، حیوان میں حرکت ہے.
اب جمادات سے نباتات اعلیٰ، نباتات سے حیوانات اعلیٰ، تمام حیوانات، اتنا بڑا ہاتھی، اس کے اوپر خادر کا بیٹا بیٹھا ہوا ہے، فرید ہے اتنا، اس کے اوپر بیٹھنا بتاتا ہے کہ سارے حیوانات میرے نیچے، انسان اعلیٰ، تو سب سے اونچا کون؟ انسان۔ اب انسان کے اندر کیا ہے؟ بول ہو رہے ہیں کیا؟ انسان کے اندر کیا ہے؟ جمادات سے اعلیٰ، نباتات سے اعلیٰ، شیروں سے اعلیٰ، باغ سے اعلیٰ، اور سارے حیوانات سے اعلیٰ، شیر ببر سے بھی اعلیٰ۔ تو انسان کا پہلا حرف کیا ہے؟ الف، حمزہ الف۔ اس سے کیا معلوم ہوتا ہے؟ وہ کیا رکھتا ہے؟ الف سے کیا ہے؟ انس۔ الف سے کیا ہے؟ الفت۔ الف میں کیا ہے؟ الفت، پیار، لگاؤ، محبت، عشق۔ یہ کس میں ہے؟ انسان میں ہے۔ تو انسان جمادات سے اعلیٰ، نباتات سے اعلیٰ، حیوانات سے اعلیٰ، اور جو ادنا ہے اپنے اعلیٰ پہ قربان ہو رہا ہے۔ جمادات قربان ہو جاتے ہیں نباتات پر۔ جمادات کو قربان کرتا ہے مالی کسان، کس کے لیے؟ ایک درخت کو اگانے کے لیے زمین کو چیرتا ہے۔ کیا کرتا ہے؟ چیرتا ہے، اسے کھودتا ہے، اس پہ ہل چلاتا ہے، صرف ایک پودے کے نکالنے کے لیے زمین کو قربان کر کے ایک پودے کی بقا کو چاہتا ہے۔ اور وہ اس پودے کو، اب وہ پودا اس کے اعلیٰ ہو گیا، اب وہ پودا قربان ہوتا ہے ایک حیوان پر، کیونکہ اس کے اندر 3 صفتیں آ گئیں، باڈی بھی ہے، نشو و نما بھی ہے، اور کیا ہے؟ حرکت بھی ہے۔ ایک حرکت آ گئی تو 2 مخلوقات اس سے ادنا ہو گئے، اور وہ مخلوق اس پر قربان ہو رہی۔ سمجھ میں آ رہا؟ اب اس کے اوپر انسان ہے۔ انسان میں کیا ہے؟ جسم بھی ہے، بڑھتا بھی ہے، حرکت کرتا بھی ہے، اور سب سے پیاری چیز کیا ہے؟ وہ ہے انس، محبت۔ انسان ہے تو محبت کرے گا، محبت کیے بغیر انسان نہیں رہ سکتا۔ انسان نہیں ہے تو محبت نہیں کرے گا۔ میں کسی سے محبت نہیں کرتا، تو انسان نہیں ہے۔ نان یارک کادل پنڈردیلے نی منیدندہ illے، انسان ہے تو محبت کرے گا۔ محبت کرتا ہے، اسی وجہ سے وہ سب میں اعلیٰ ہے، وہ اشرف المخلوقات ہے۔ زمین سے اعلیٰ، درختوں سے اعلیٰ، پہاڑوں سے اعلیٰ، تمام حیوانوں سے اعلیٰ۔ کائے کے لیے؟ باڈی کے لیے۔ باڈی تو پتھر کو بھی ہے، باڈی پتھر کو بھی، نشو و نما کے لیے بڑھ رہا ہے، اس واسطے درخت بھی بڑھتا ہے۔ پھر کیا جام بازار سے رائی پیٹ کچھ جاتا آتا ہے، اس وجہ سے انسان اشرف المخلوقات ہو گیا، وہ تو بکرا بھی جاتا ہے۔ پھر انسان کیوں اعلیٰ ہوا؟ انسان لو کرتا ہے، محبت کرتا ہے، انسان پیار کرتا ہے، انسان عشق کرتا ہے، تو مولا نے کہا یہ تمام مخلوقات اس کے نیچے، یہ سب میں اعلیٰ، سب میں اعلیٰ۔ تو اب انسان ہے تو کسی نہ کسی سے محبت کرے گا۔ ہاں میں کسی سے محبت نہیں کرتا، خود سے تو کرتا ہے نا۔ میں اچھا رہنا، میرا ہاتھ اچھا دکھتا ہے کیا، میرا چہرہ، میں خود سے تو کسی نہ کسی سے کرے گا، یا تو خود دوسرے سے کرے گا یا خود سے کرے گا، یا جائز کرے گا یا ناجائز کرے گا، مگر کرے گا۔ جہاں ناجائز کرے گا تو جوتے کھائے گا، مگر کرے گا۔ کیسے؟ یہ سب کرے گا۔ اب یہ تمام انسانات سنتے ہیں کیا بات؟ ابھی تو وقت ہے نا میرا، اور آدھا گھنٹہ۔ تمام انسانات نہیں سمجھ میں آیا، بکرے کو کاٹ دیتے ہیں، اتنا پیارا درخت، پیپل کا درخت، خادر اسے توڑتا ہے، لا کے بکرے کو کھلاتا ہے۔ کیوں؟ کیونکہ بکرے میں حرکت ہے، درخت میں حرکت نہیں۔
اور اتنے پیپل کھلایا یہ کیا، اب اسے بسم اللہ اللہ اکبر کر کے گوشت مخیط کو بھیجتا ہے۔ ارے کیا ہو گیا؟ نہیں، مخیط اعلیٰ ہے، وہ انسان ہے، اس کے اندر 4 خوبیاں ہیں، زمین اس کے نیچے، درخت اس کے نیچے، حیوانات اس کے لیے۔ هو الذی خلق لکم ما فی الارض جمیعا، وہی ہے خدا، ہر چیز کو پیدا کیا تمہارے لیے، جو کچھ ما فی الارض زمین میں ہے وہ تمہارے لیے، اور تم کس کے لیے؟ للآخرہ، آخرہ، للآخرہ مطلب کیا؟ للہ، اللہ کے لیے۔ تم کس کے لیے؟ اللہ کے لیے۔ تو اب انسان ہے تو محبت کرے گا، محبت نہیں کرتا، محبت نہیں کرتا ہے تو وہ انسان نہیں۔ مگر قربان جائیے ہم کو، ہمارے مولا پر کتنا بڑا فضل ہوا، اس کی فطرت میں محبت ہے، اس کی فطرت میں محبت ہے، یہ محبت کرے گا۔ ناجائز کرا تو جوتے کھائے گا، جائز کرے گا تو سکون سے رہے گا، مگر کرے گا۔ ایک محبت میں عذاب ہے، ایک محبت میں ثواب ہے، ایک محبت میں عذاب ہے۔ وہ میں محبت کی کیا بولوں معلوم نہ، سید صاحب سے پوچھ لو میرے جانے کے بعد۔ جس محبت میں عذاب ہے وہ سید صاحب بتائیں گے، اب وقت نہیں ہے مجھے ورنہ میں خود بتاتا۔ ایک محبت میں ثواب ہے، جائز محبت میں تو آپ کو سکون ملے گا، اطمینان کی زندگی بسر ہوگی، خیر و عافیت سے رہیں گے، ذلتوں سے بچیں گے، رسوائیوں سے بچیں گے، جوتوں سے بچیں گے۔ ایک میں عذاب ہے، ایک میں ثواب ہے، اس کے اوپر کی محبت۔ ہاں ہاں، انسان محبت کرے گا، اس کے اوپر کی محبت کیا ہے؟ انس تو انسان میں رہے گا۔ انسان، تمام انسان، جس طرح جمادات سے اعلیٰ، بور ہو رہے ہیں کیا؟ نباتات سے اعلیٰ حیوانات، حیوانات سے اعلیٰ انسانات، تمام انسانات سے اعلیٰ کون؟ مومن۔ انس کا ڈائریکشن وہ بدل دیتا ہے۔ سارے انسانات عشق مجازی میں مبتلا رہتے ہیں، مومن عشق حقیقی میں مبتلا ہو جاتا ہے۔ مولا کہتے ہیں والذین آمنوا اشد حبا للہ، ایمان والا کون؟ جو اللہ سے زیادہ محبت کرتا ہے، اور محبت کر کے کیا ہوتا ہے؟ وَأَنْتُمُ الْأَعْلَوْنَ، تم ہی اعلیٰ ہو۔ تو یہاں ایک بات، جمادات میں ایک چیز ہے جسم، اس کے سوا کچھ بھی نہیں۔ ایک صفت بڑھ گئی نباتات میں، نشو و نما بڑھنے لگا تو وہ جمادات سے اعلیٰ ہو گیا۔ اس کے اوپر ایک صفت بڑھی، حرکت، تو حیوان بڑھ گیا۔ اس کے اوپر ایک صفت ملی، انسان آگے بڑھ گیا۔ تو جمادات قربان ہوتا ہے نباتات پر، نباتات قربان ہوتے ہیں حیوانات پر، حیوانات قربان ہوتے ہیں انسانات پر۔ اب یہ تمام انسانوں کو انس باللہ کس سے ملا؟ انس تو ہے، اس انس میں ان کی محبت کو کس نے؟ اللہ اللہ اللہ۔ یہ انس اللہ کی ذات سے کیسے پیدا ہو گیا؟ کہنا پڑے گا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کا صدقہ ہے کہ جو ہمیں اللہ کی محبت ملی ہے۔ تو جمادات حیوانات، نباتات پر قربان، نباتات حیوانات پر قربان، حیوانات انسانات پر قربان، سارے انسانات محمد رسول اللہ کی ذات پر قربان، سرکار پر مارنے کے لیے، سرکار پر قربان ہونے کے لیے، سرکار پر مر مٹنے کے لیے انسانوں کی تخلیق ہوئی۔ وہ نہ ہوتے تو ہمیں خدا کا پتہ کہاں ملتا؟ خدا کو کون جانتا؟ خدا سے کون محبت کرتا؟ سارے انسان مومنین خدا سے محبت کرنے والے،
اور میرے حضور خدا کی محبت دینے والے، سارے انسان خدا سے مومنین خدا سے عشق کرنے والے، اور میرے آقا عشق الہی کو تقسیم کرنے والے، میرے آقا قاسم عشق الہی، اسی لیے سارے انسانات ان پر قربان ہو رہے ہیں۔ تو بندگان خدا، انسان کون؟ اللہ سے محبت کرنے والا۔ والذین آمنوا اشد حبا للہ، تمہید کو سمجھا آپ نے؟ آپ سمجھائیں گے، آپ آ جائیے 5 منٹ۔ والذین آمنوا اشد حبا للہ، یہ جملہ، اس آیت کا یہ حصہ سننے کے بعد مومن اپنی قسمت پر ناز کرے، فخر کرے، سر بسجود ہو جائے، اللہ کا شکر ادا کرے۔ اللہ یہ نہیں کہتا ہے کہ اے ایمان والو مجھے زیادہ چاہو، خبر دے رہا ہے، جملہ خبریہ، خبر دے رہا ہے کہ محی الدین مجھے بہت زیادہ چاہتا ہے، مجھے چاہو نہیں کہا۔ ہائے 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 ہائے، اے ایمان والو میں سب سے زیادہ چاہت کا مستحق ہوں، مجھے چاہو نہیں۔ ایمان والا جو ہے وہ مجھے بہت چاہے گا، چاہے بغیر رہ نہیں سکتا۔ ایمان والا چاہے گا، اور جتنا چاہے گا، صرف چاہے گا نہیں، ایمان والے مجھے چاہتے ہیں یہ بھی نہیں کہا، ایمان والا مجھے چاہتا ہے اشد حبا للہ، بہت زیادہ محبت۔ اب اللہ جسے بہت کہے وہ کتنی محبت ہوگی وہ اللہ جانے۔ تو بندگان خدا، اب ہمیں دیکھنے کی ضرورت ہے۔ اللہ ایمان والوں کی نشانی کیا بتاتا ہے؟ بہت زیادہ پیار کریں گے وہ۔ اب ہمیں دیکھنا کہ یہ بہت زیادہ محبت ہے، بہت زیادہ ہے نہیں تو فکر کرنے کی ضرورت ہے۔ آج اس پر ہماری توجہ نہیں ہے، اس پر ہماری توجہ نہیں، قلب کی طرف دیکھتے ہی نہیں۔ یاد رکھو اللہ صرف قلب ہی کو دیکھتا ہے، مخلوق جسم کو دیکھے گی۔ مخلوق میں بھی ایک ہے عشق مجازی، عشق حقیقی۔ عشق مجازی دنیاوی جو محبت ہے، محب محبوب کے باڈی کو پسند کرے گا، میرا محبوب میرے پاس رہے، اس کا دل جہاں چاہے رہے، دل کہاں بھی رہے، مجھے اس سے لینا نہیں ہے۔ اللہ کی محبت کیا ہے؟ اللہ کہتا ہے جسم تو جہاں رکھنا ہے رکھ، دل کو میرے پاس رکھ، دل اللہ کی یاد میں رہے، دل اللہ کے یاد و یافت میں رہے۔ تو ہماری نظر بھی دل کی طرف رہے، دل کی طرف رہے۔ کیوں؟ کیونکہ ہمارا جو محبوب ہے وہ دل ہی کو دیکھتا رہتا ہے، دل کو دیکھتا ہے۔ وَإِنَّ اللَّهَ لَا يَنظُرُ إِلَىٰ صُوَرِكُمْ، اللہ تمہاری صورتوں کو نہیں دیکھتا، گورے لوگوں کو دیکھتا ہے کہ اللہ سید صاحب کی داڑھی سفید ہوگی، نہیں دیکھتا کالی داڑھی، نہیں، اس کے پاس کالا سیاہ سفید گورا، میرے آقا کے پاس نہیں تو اللہ کے پاس کہاں ہوگا؟ گورا کالا نہیں، موٹا دبلا نہیں، اس کے پاس کیا ہے؟ ان اکرمکم عند اللہ اتقاکم۔ تقوی کہاں؟ تقوی کا محل کیا ہے؟ قلب، قلب کو دیکھتا ہے۔ تو ہمیں بھی قلب کی طرف متوجہ ہونے کی ضرورت ہے۔ ہماری پوری توجہ ظاہر پر ہے، میں ظاہر کا منکر نہیں، باطن دل کو دیکھیے کہ وہ محبت ہے۔ ماں باپ سے بڑھ کر اللہ کا پیار ہے، بھائی بہن سے زیادہ اللہ کو چاہتے ہیں، کاروبار سے زیادہ اللہ کو چاہتے ہیں، نیند سے بڑھ کے نہیں چاہتے ہیں۔ نیند بڑھ گئی ہمارے پاس، نعوذ باللہ، مومن کے قلب میں نہیں بڑھی، دل سے تو وہ نماز ہی کو افضل سمجھتا ہے، مگر عمل کیا ہے اس کا؟ اگر افضل نہیں سمجھے تو وہ ایمان ہی نہیں، شیطان ہے، نفس ہے۔ نہیں سمجھ میں آئی بات؟ تو قلب کی طرف توجہ دو کہ اللہ کی محبت۔ اور 10 منٹ ہے میرے، مجھے مت روکیے، 10 منٹ اور۔ تو جب محبت ہو جاتی ہے تو محب 2 کام کرتا رہتا ہے، ذرا غور سے سنیں، 2 کام۔
ایک چھپاتا ہے ایک دکھاتا ہے۔ محب کا کام کیا؟ چھپانا دکھانا۔ محب کا کام کیا ہے؟ چھپانا کبھی دکھانا، کسی سے چھپانا کسی کو دکھانا، یہ محب کا کام۔ محب یہ دو کاموں میں رہے گا، کسی سے چھپائے گا کسی کو دکھائے گا۔ چھپائے گا کس سے اور دکھائے گا کسے؟ اغیار سے چھپائے گا، یار کو دکھائے گا۔ محب کا کام ہی وہ بھی کون سا محب؟ محب حقیقی نہیں، یہ کیفیت عشق مجازی میں پیدا ہو جاتی ہے۔ اللہ، عشق مجازی، دنیاوی محبت کسی کو ہو گئی، کسی سے ہو گئی، تو وہ چاہنے والا دو کام کرتا رہتا ہے، ایک چھپاتا ایک دکھاتا۔ لوگوں سے چھپاتا، جس سے محبت کرتا اسے دکھاتا، بس یہی کام اس کا رہتا۔ جسے دکھانا اسے دکھاتا اور جس سے چھپانا اس سے چھپاتا۔ محب کا کام کیا؟ اور 5 منٹ ہیں، کسی سے چھپانا کسی کو دکھانا۔ دنیا میں محبت ہو گئی، خادر صاحب کو اپنی اہلیہ سے محبت ہو گئی، خادر صاحب یہ میرا پھول لے کے جا رہے ہیں، ادھر بہن بیٹھی ہے، ادھر ماں بیٹھی ہے، ادھر کوئی اور بیٹھی ہے، یہ کیا کرتا؟ پتلون کی جیب میں رکھ لیتا اور ایسا جا کے 5 عورتوں سے چھپا کے لے جا کے اپنی زوجہ کو دیتا ہے۔ یہ چھپانا کیا اور دکھانا کیا ہے؟ محبت کا تقاضا۔ یہ کیوں چھپا رہا ہے؟ کہ اسے اپنی زوجہ سے محبت ہے، ان سے محبت نہیں۔ اگر ان کو دکھاتا ہے تو محبت نہیں کرتا ہے، وہ محبت کا تقاضا ہی ہے اغیار سے اپنی محبت کو چھپائے، اپنے اعمال کو چھپائے۔ یہ تو محبت حقیقی ہے۔ ذرا غور سے سنیں، محبت حقیقی، 5 منٹ۔ حقیقی محبت میں دکھانے کو کیا کہتے ہیں اور چھپانے کو کیا کہتے ہیں؟ ذرا غور سے یہ ختم کر لیتا ہوں۔ ایسا ہوتا ہے نا، جس سے محبت ہے آپ کی پوری توجہ اس کی طرف رہتی ہے، اسے راضی کر لوں، میری محبت اس پر ظاہر ہو جائے۔ محب کا کام محبوب کے آگے اپنی محبت کو ظاہر کرے، کسی اور کے آگے نہیں۔ اوروں سے محبت کو چھپاتا ہے، محبوب کے آگے دکھاتا ہے۔ جھوٹا ہے تو اوروں کو دکھائے گا۔ جو جھوٹا محب ہے، سمجھ میں آتی ہے بات، وہ اوروں سے اپنی محبت کو ظاہر نہیں کرے گا۔ جتنی محبت بڑھتی جائے گی اتنا وہ پردے میں ہوتا جائے گا، اتنا ہوتا۔ ذرا غور سے سنیں آپ، میں ایک نکتہ سمجھانا چاہتا ہوں۔ یہ تو مجازی محبت کا یہ حال، یہ حقیقی محبت ہے۔ مولا فرماتے ہیں والذین آمنوا اشد حبا للہ۔ مجازی محبوب کے آگے محب اپنی محبت کو چھپا نہیں سکتا، کسی نہ کسی بہانے وہ اپنی محبت کو ظاہر کرنا چاہتا ہے۔ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم اور حضرت عمر فاروق چل رہے ہیں، کہیں جا رہے ہیں تو راستے میں کوئی نہیں تھے، تو سیدنا فاروق کہتے ہیں یا رسول اللہ، میں آپ کو بہت زیادہ چاہتا ہوں، میں آپ سے بڑی محبت کرتا ہوں، سب سے زیادہ محبت کرتا ہوں، ایک چیز بیچ میں حائل ہو رہی ہے یا رسول اللہ، ایک چیز اس سے بھی بڑھ کے چاہنا چاہتا ہوں، سب سے زیادہ چاہتا ہوں، یہ جان کے سوا، اب یہی ایک مصیبت کو بھی دور کر دیجئے۔ واقعہ ہے یا نہیں؟ تو محبوب کے آگے اپنی محبت کو ظاہر کرنا چاہتا اور دوسروں سے چھپاتا۔ 5 منٹ ہیں اور تو عشق حقیقی میں محبت کے دکھانے کو کیا کہتے ہیں؟ پھول لے کے جائیں گے، پھول لے جائیں گے، معشوق مجازی، جو معشوق مجازی ہوگا اسے پھول دیں گے، عطر دیں گے، کپڑا دیں گے، بریانی دیں گے، کباب دیں گے، شیخ دیں گے، جو بھی دیں گے۔ حقیقی محبوب
جو ساری ایک چیز کا وہ دینے والا ہے، وہ کیا لے گا تم سے؟ حیات کا دینے والا، سماعت کا دینے والا، بصارت کا دینے والا، کلام کا دینے والا، وجود کا دینے والا، انا کا دینے والا، زمین کا دینے والا، آسمان کا دینے والا، باپ کا دینے والا، بھی ارے بولتا بولتا مر جاؤں گا، اس کی دین کو سمجھا نہیں سکتا، اسے کیا دیں گے؟ تو اسے تو دے نہیں سکتے، پھر محبت کو ظاہر کرنے کا جذبہ ہے تو اس جذبے کے اظہار ہی کو کہتے ہیں عبادت۔ اسے کیا کہتے ہیں؟ عبادت۔ تو محب کیا کرتا ہے؟ کسی کو دکھاتا ہے، کسی سے چھپاتا ہے۔ بور ہو رہے ہیں کیا آج ذرا کچھ؟ تو دکھانا یہ کیا ہے؟ عبادت کیا ہے؟ محبت کا اظہار۔ یہ کس کے آگے کرنا؟ معبود برحق، معبود حقیقی کے آگے دکھانا، اللہ کو دکھانا، ما سوی اللہ سے چھپانا۔ تو نہیں سمجھ میں، اللہ کو دکھانے کے لیے جو عبادت کرتا ہے اسے کہتے ہیں عشق۔ وہ عبادت اگر مخلوق کو دکھائے تو اس کا نام ہے شرک۔ عبادت خدا کو دکھائے تو وہ کیا ہے؟ عشق۔ مخلوق کو دکھا رہا ہے، فسق۔ تو محب، ہر محب اپنے محبوب کو اپنی محبت ظاہر کرنا چاہتا ہے اس کے سامنے۔ تو مولا نے کہا تو محبت ظاہر کرنا چاہتا ہے، آ جا محبت کو ظاہر کر۔ ختم، بیزار ہو رہے کیا؟ محبوب کے آگے کیا کرتا محب؟ یہ بول کے ختم کر لیتا ہوں۔ پہلے آتا، کھڑا ہو جاتا، اپنی محبت کو ظاہر کر، سب سے ہٹ کے اس کے آگے، ادھر کوئی، ادھر دوست، ادھر خویش و اقارب، ادھر سب۔ پہلا کام اس کے آگے کھڑا ہو جانا۔ اللہ اکبر۔ کس کے آگے کھڑا ہے تو؟ محبوب حقیقی کے آگے کھڑا ہوا ہے۔ محبوب تو راضی ہو جا، محبوب تو راضی ہو جا، تیرا غلام تیرے دربار میں کھڑا ہوا ہے، ہاتھ باندھے کھڑا ہوا ہے، مولا تو راضی ہو جا۔ کھڑا رہتا ہے، کھڑا رہتا ہے، محبوب کے آگے کھڑ جاتا ہے۔ اب اس پر بھی بات نہیں بنتی ہے تو مناتے ہوئے جھک جاتا ہے کہ مولا تو راضی ہو جا، اے محبوب حقیقی تو راضی ہو۔ پھر دیکھتا ابھی بات نہیں بنی، سجدے میں گر جاتا ہے، قدموں پہ گر جاتا ہے۔ مولا کہتا ہے الساجد یسجد بین خدمئی الرحمن، قدموں میں گر کے کہتا اب سر اٹھانے والا نہیں، جب تک تو میری محبت کو قبول نہیں کرے گا یہ تجھے تیرے دربار سے ہٹنے والا نہیں۔ میں تو تیرے در سے نہ ٹلوں گا، دے کے نہ دے تو پیار کی بھیک، میں ہوں فقیر عجب ڈھب کا، میں تو تیرے در سے نہ ٹلوں گا، دے کے نہ دے تو پیار کی بھیک۔ تو بندگان خدا، عشق حقیقی میں عاشق حقیقی کیا کرتا ہے؟ محبوب کو آگے اپنی عبادتوں کو ظاہر کرتا ہے، ہر عمل ان کے لیے کرتا ہے۔ اور 5 منٹ ختم کر لینا۔ ہر عمل جو ان کے لیے نہیں کیا وہ عمل ہی نہیں، وہ محبت کا عمل نہیں۔ سمجھ میں آیا؟ خل، مولا کہتے ہیں اے محبوب آپ فرما دیجئے ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین، اے محبوب آپ فرما دیجئے میری نمازیں، میری قربانیاں، میری زندگی، میری موت سب اللہ کے لیے۔ تو عشق حقیقی جسے حاصل ہو جاتا ہے اس کی نظر سے ما سوی اللہ نکل جاتے ہیں۔ ما سوی اللہ نکل گیا، اللہ کے سوا کوئی اس کے دل میں نہیں ہے تو وہ اللہ کا عاشق نہیں۔ سمجھ میں آئی بات؟ تو غیر اللہ کو اگر دکھانا چاہتا ہے عمل تو سمجھو تو اللہ کا چاہنے والا نہیں، وہ اللہ کا چاہنے والا نہیں۔ ہر عمل اسے دکھانا،
تو میں نے کیا کہا, محب کیا کرتا ہے, کچھ چھپاتا ہے, کسی سے چھپاتا ہے, کسی کو دکھاتا ہے. تو محب حقیقی کا حال یہ ہو جائے کہ اپنی عبادتوں کو چھپائے اور محبوب حقیقی کو دکھائے, محبوب حقیقی کو دکھائے. نہیں دکھاتا ہے غیر کو, غیر کے بھی دیکھنے کا شوق ہے, تو سرکار نے فرمایا اشرکا, اس نے کیا کیا, من صلی ریاء فقد اشرکا, من تصدق ریاء فقد اشرکا, من صام ریاء فقد اشرک. اللہ اکبر. نماز پڑھتا ہے مگر کیا, شرک کرتا ہے. روزہ رکھتا ہے, کیا کرتا ہے, سرکار فرماتے ہیں شرک کرتا ہے. زکوٰۃ دیتا ہے, کیا کرتا ہے, شرک. اگر دکھانے کے لیے کرتا ہے تو وہ نماز نہیں, وہ شرک ہے. تو آج سے کوشش کیجئے کہ عبادت کے وقت کسی کا خیال نہ رہے. کوشش کیجئے, فرض مسجد میں جانا ضروری ہے, فرض نماز کے لیے جانا ضروری ہے. یہ بھی ان کا حکم ہے کہ یہ دکھاؤ, وہاں دکھانا, تمہاری چلنا نہیں, یار کی مرضی چلنا, وہاں دکھانا, برابر مسجد جانا, کچھ بھی ہو جائے. لوگ ہمیں ریاکار بولتے ہیں, بولنے دو, ان کا حکم ہے ہم جائیں گے برابر. نوافل جتنا ہو سکے پردے میں کرو, پھر دیکھو قلب کی کیفیت, قلب کی حالت کیا ہوتی ہے, نفس کس طرح بے چین ہوتا دیکھیے, کبھی کر کے دیکھیے. تو عاشق کا کام کیا ہے, اعمال صالحہ کو دکھاتا ہے. کسے دکھاتا ہے, اللہ کو, اور چھپاتا کس سے, غیر اللہ سے. تو آج کی بات یہاں ختم کر لیتا ہوں کیونکہ وقت کی پابندی و ملحوظ رکھنا ہے. وآخر دعوانا الحمدللہ. அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம்மை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்திலே அல்லாஹ் கொண்டு வந்திருக்கின்றான். அன்பர்களே, அவர்கள் நமக்கு கிடைத்தது, அவர்களுடைய நிஸ்பத் நமக்கு கிடைக்குதல் என்பது பெருமானாருடைய அவர்களுடைய நிஸ்பத்தின் மீது நாம் எவ்வளவுதான் சந்தோஷப்பட்டாலும், நாம் எவ்வளவுதான் மகிழ்ச்சி அடைந்தாலும் அது குறைவாகத்தான் இருக்கும். ஏனென்று சொன்னால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நிஸ்பத் நமக்கு கிடைத்தது இருக்கின்றதே, அவர்கள் யார், அவர்களுடைய தொடர்பு நமக்கு கிடைத்திருக்கின்றது, அவர்களுடைய குலாமாக ஆகக்கூடிய நசீபை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கின்றான். அவர்கள் யார், அதை நாம் விளங்க வேண்டும். அவர்கள் யார், யாரை அல்லாஹ்வே காதலிக்கின்றானோ அந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அன்பர்களே, அல்லாஹ்வே அவர்களை காதலிக்கின்றார் என்று சொன்னால், அந்த பெருமானார் அவர்களுடைய உம்மத்திலே நாம் வந்ததற்காக வேண்டி நாம் எவ்வளவுதான் அதிலே அந்த சந்தோஷத்தை நாம் கொண்டாடினாலும் அதற்கு ஈடிணையாக எதுவும் இல்லை என்று சொன்னார்கள். அன்பர்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா, அல்லாஹ் எல்லாவற்றையும் அல்லாஹ் படைத்திருக்கின்றான். அல்லாஹ் காலிகு குல்லி ஷை, அல்லாஹ் திருமறையிலே சொல்லுகின்றான், ஒவ்வொரு வஸ்துவையும் அல்லாஹ் தான் படைத்தான். ஒவ்வொரு வஸ்துவையும் படைத்தவன் அல்லாஹ் தான் என்பதாக அல்லாஹ் சொல்லி தருகின்றான். இப்போ வஸ்துக்கள் இந்த உலகத்தில் இதமா சொன்னாங்க, 4 வஸ்துக்கள் இருக்கின்றது, 4 வகையான பொருள்கள் இருக்கின்றது. முதலாவது என்னன்னு சொன்னா நபாதாத், ஜமாதாத், திடப்பொருள். இரண்டாவதாக நபாதாத், தாவரங்கள். மூன்றாவதாக ஹயவான், விலங்குகள். நான்காவதாக இன்சான், மனிதன். இப்படி 4 வர்க்கங்களை அல்லாஹ் படைத்திருக்கின்றான். முதலில் என்ன, ஜமாதாத். ஜமாதாத் என்று சொன்னால் என்ன அன்பர்களே, ஜமாதாத் என்பது திடப்பொருள். இதமா சொன்னாங்க, இந்த 4 வகையான வர்க்கத்திலும் இருக்கக்கூடிய முதல் எழுத்து
அந்த வர்க்கம் எதை சார்ந்தது என்பதை குறிக்கின்றது என்று சொன்னாங்க. ஜமாதாத், அதுல முதல் எழுத்து என்ன? ஜீம் இருக்கின்றது. ஜீம் என்று சொன்னால் ஜிஸ்ம். அதற்கு ஜிஸ்ம் மட்டும்தான் இருக்கும். திடப்பொருள் என்று சொன்னால் அந்த பொருள் மட்டும்தான் இருக்கும். அதிலே எந்த விதமான வளர்ச்சியும் இருக்காது, எந்த அசைவும் இருக்காது. சொல்லி காமிச்சாங்க. இப்ப 600 ஸ்கொயர் ஃபீட் உள்ள வீடு, அந்த வீடு இருக்குது. 5 வருஷத்துக்கு பிறகு அந்த இடம் வளர்ந்துருங்களா? 600 ஸ்கொயர் ஃபீட் 1000 ஸ்கொயர் ஃபீட்டா போயிடுமா? போகாது. 10 வருஷத்துக்கு பிறகு சொன்னாங்க, ஒரு பொருள், ஒரு கல் எடுத்து இங்க வைக்கிறாங்க. அந்த கல் கியாமத் வரைக்கும் அது அங்கதான் இருக்கும். யாரும் அசைச்சாதான் அசையும், அதுவாக அசைகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அப்ப இது திடப்பொருள். இப்ப இதுல இருக்கக்கூடிய ஜீம் இருக்குதுங்களே, அது அதை உணர்த்துகின்றது. இது ஜிஸ்ம் மட்டும்தான் இதிலே இருக்கின்றது, இதிலே வேறு எதுவும் இல்லை என்பதை உணர்த்துகின்றது. அடுத்ததாக நபாத்தாத். நபாத்தாத் என்றால் என்ன? தாவரவியல், தாவரங்கள், மரம், செடி, கொடிகள். இதுல என்ன இருக்குது அன்பர்களே? ஒன்றை விட ஒன்று உயர்ந்ததாக இருக்கின்றது. நபாத்தாத்தை விட, ஜமாதாத்தை விட நபாத்தாத் உயர்ந்ததாக இருக்கின்றது. ஏன் என்று சொன்னால், நபாத்தாத்திலே அந்த இருக்கக்கூடிய நூன் உணர்த்துகின்றது, இதிலே வளர்ச்சி இருக்கின்றது என்பதை அது காட்டுகின்றது. அப்போ ஒரு செடி, ஒரு சின்ன செடி, ஒரு மாங்காவை கொண்டு, மாங்காய் கொட்டையை கொண்டு விவசாயி பூமியில புதைக்கிறான். புதைச்சதுக்கு அப்புறம் அது எப்படி வளருது? சின்னதாக வளருது. அதுக்கப்புறம் 6 மாசத்துல பெரிய மரமாக இருக்கின்றது. 3 வருஷத்துக்கு பிறகு பாத்தீங்கன்னா மிகப்பெரிய மரமாக வளர்ந்து பலன் கொடுக்க ஆரம்பிக்குது. அப்ப ஒண்ணுமே இல்லாம சிறிய வஸ்துவாக இருந்தது, அதிலிருந்து வளர்ச்சி இருக்கின்றது. தாவரத்துல என்ன இருக்குதுங்க? வளர்ச்சி இருக்கிறது. நபாதாத்தை, ஜமாதாத்தை விட இந்த நபாதாத் ஏன் உயர்ந்தது என்று சொன்னால், இதிலே வளர்ச்சி இருக்கின்றது. அதன் காரணமாக இது அதை விட உயர்வானதாக இருக்கின்றது. மூன்றாவதாக ஹயவானாத், விலங்குகள், ஆடு, மாடு, சிங்கம், புலி, இப்படி எல்லாமே. இதுல இருக்கக்கூடிய முதல் எழுத்தாகிய ஹா, ஹே, இது எதை உணர்த்துகின்றது என்று சொன்னால், இதிலே ஹரக்கத் இருக்கின்றது. அது ஜமாதாத்துல அது அங்கேயே இருக்கும், வெறும் பொருள் தான், வளர்ச்சி கூட இல்லை. தாவரங்கள் வளர்கின்றது, ஆனால் அதை அசையாது. ஆனா ஒரு சாதாரண ஆடு எவ்வளவு தூரம் போகுது பாருங்க. ஒரு சின்ன ஆடு, அது ஒரு விலங்கு, அது ஹயவான், அது எவ்வளவு தூரம் போகுது? இங்கிருந்து எத்தனை கிலோமீட்டர் வேணாலும் போயிடும். அப்ப அசைவு இருக்கின்றதனால் இது நபாத்தாத்தை விட உயர்ந்ததாக இருக்கின்றது. அது மட்டுமல்ல, ஒண்ணுக்கு ஒண்ணு குர்பான் ஆகுது. ஒரு விவசாயி தன்னுடைய மரத்தை வளர்ப்பதற்காக வேண்டி, தன்னுடைய செடியை வளர்ப்பதற்காக வேண்டி இந்த பூமியை தோண்டுகின்றான், அழிக்கின்றான். அவன் அழிச்சுதான் அதுக்கு பிறகு அதிலிருந்து ஒரே ஒரு மரத்தை உருவாக்குறதுக்கு ஒரு விவசாயி செய்யறான். அன்பர்களே, அப்படி வளரக்கூடிய மரம் ஜமாதாத்துகளை விட உயர்வானதாக தாவரங்கள், அவைகள் குர்பானாகுகின்றது விலங்குகள் மீது. ஒரு ஆட்டுக்காக வேண்டி காதர் மூலா போய் ஒரு மரத்தையே உடைச்சி எடுத்துட்டு வர்றாங்க. தான் வீட்டுல இருக்கக்கூடிய ஒரு சின்ன ஆடு, அதுக்கு உணவு கொடுக்கறதுக்காக வேண்டி ஒரு மொத்த மரத்தையும் உடைச்சி எடுத்துட்டு வர்றாங்க. அப்ப என்ன இதுல தெரியுது? ஒரு தாவரங்கள் முழுமையாக தன்னை அழித்துக் கொள்கின்றது, அவைகள் அழிக்கப்படுகின்றது ஒரு ஹைவானுக்காக. அன்பர்களே, அதனால திடப்பொருளை விட தாவரங்கள் உயர்வானது, தாவரங்களை விட ஒரு ஹயவான், ஒரு விலங்கு உயர்வானது. ஆனால் அதையும் விட, இந்த மூன்றையும் விட உயர்வானவன் இன்சான், மனித வர்க்கம் இருக்குதுங்களே, இது மிக உயர்வானது. அன்பர்களே, இன்சானுடைய முதல் எழுத்து என்ன? எஜமா சொன்னாங்க, ஹம்சா அலி. அது எதை உணர்த்துகின்றது என்று சொன்னால், மனிதனிலே உன்ஸ் இருக்கின்றது, அவனிலே பிரியம் இருக்கின்றது, அவன் பிரியப்படுவதற்கும் பிரியம் கொள்வதற்கும் தகுதியானவனாக இருக்கிறான்னு அல்லாஹ் அதை உணர்த்துறான். அன்பர்களே, அதனால மனுஷன்ல என்ன இருக்குது என்று சொல்லி சொன்னா, அவன் பிரியம் கொள்கின்றான். பிரியம் கொள்ளாதவன் மனுஷனாகவே இருக்க முடியாது. அதனாலதான் பாருங்க, இந்த மூன்றும் அவனுக்கு குர்பானாக ஆகுது.
அவன் பாருங்க, இந்த ரெண்டையும் சாப்பிட்ட ஆட்டையும் மாட்டையும் சாப்பிடுறான், அதுவும் பனாவாக ஆகுகின்றது ஒரு மனுஷனுக்கு. ஏன்? மனிதன் உயர்வானவன். எதனால் நீ உயர்வானவன் என்று சொன்னால், உன்னிலே நீ பிரியம் கொள்ளக்கூடியவனாக இருக்கின்றாய், நீ காதல் கொள்ளக்கூடியவனாக இருக்கின்றாய், நீ மற்றவர்களை நேசிக்க கூடியவனாக இருக்கின்றாய். ஒரு மனுஷன் யாரையுமே நான் நேசிக்கல நீ சொல்லவே முடியாது. யாரையுமே நேசிக்காத ஒருத்தவன் அவன் மனுஷனே இல்லை. சொன்னாங்க எதுமா, ஒருத்தவன் அடுத்தவர்களை யாரையுமே நான் நேசிக்கிறது இல்லப்பா சொல்லுவான், அவன் தன்னை நேசிப்பான். யாரையுமே அடுத்தவங்களை நேசிக்கலன்னு சொல்ற ஒருத்தவன் குறைந்தபட்சம் தன்னையாவது அவன் நேசிக்கத்தான் செய்வான், நேசிக்காம இருக்க மாட்டான். அன்பர்களே, இப்படி மனித வர்க்கம் எதனால் உயர்ந்தது என்று சொன்னால் பிரியம் கொள்கின்றார்கள், அடுத்தவர்களை பிரியம் கொள்கின்றார்கள். இப்ப பிரியத்துல சாதாரணமா உலகத்துல ரெண்டு வகையான பிரியம் இருக்குது. ஒண்ணு, அந்த பிரியத்தை கொண்டு வேதனை வரும், அதாபு வரும். இன்னொன்று, அந்த பிரியத்தை கொண்டு சவாபு கிடைக்கும். அதாபு கிடைக்கக்கூடிய பிரியம் என்ன? ஹராமான இடங்கள்ல அல்லாஹ் எதை தடுத்திருக்கின்றானோ அந்த இடங்கள்ல கொள்ளக்கூடிய பிரியம் இருக்குதுங்களே, காதல் இருக்குதுங்களே, அது மனுஷனுக்கு நோவினை அதாவை தருகின்றது. ஆனால் எந்த இடத்துல அல்லாஹ் பிரியம் கொள்ள சொல்லுகின்றானோ, மனிதர்களிலே யாரை பிரியம் கொள்ளும்படியாக சொல்லுகின்றானோ, உதாரணம் மனைவியை நேசிக்கிறது, இதன் மூலம் என்ன கிடைக்குது? மனுஷனுக்கு சவாபு கிடைக்குது. நண்பர்களே, அல்லாஹ் அந்த மனைவியை நேசிப்பதின் மூலமாக அல்லாஹ் சவாபை கொடுக்கின்றான், நன்மையை அல்லாஹ் தருகின்றான். அன்பர்களே, இப்படி பிரியம் கொள்ளக்கூடிய மனித வர்க்கம் அனைத்து மனிதர்களையும் விட ஒரு மனிதன் சிறந்தவன். அவன் யார் என்று சொன்னால் அவன் தான் முஃமினாக இருக்கின்றான். ஏன் அவன் சிறந்தவன்? இவர்கள் எல்லாம் மற்றவர்களை நேசிக்கின்றார்கள், ஆனால் அந்த மனிதன் வல்லதீன ஆமனு அஷத்து ஹுப்பல் லில்லாஹ், அந்த மூமின் இருக்கின்றானே ஒரு மூமின், அவன் அல்லாஹ்வை நேசிக்கின்றான், படைத்தவனை நேசிக்கின்றான். அதனால் மொத்த மனித வர்க்கத்தையும் விட ஒரே ஒரு மூமின் சிறந்தவனாக இருக்கின்றான். அன்பர்களே, அல்லாஹ்வை பிரியப்படக்கூடிய, அல்லாஹ்வை நேசிக்கக்கூடிய, அல்லாஹ்வை காதலிக்கக்கூடிய முறை எப்படி மனுஷனுக்கு தெரிஞ்சிச்சுன்னு சொன்னா, அதை காண்பித்தவர்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதனால் அவர்களுக்கு அர்ப்பணம். அன்பர்களே, நம்மை அல்லாஹ்வை காதலிக்க கூடியவர்களாக ஆக்கியவர்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதை தான் அல்லாஹ் சொல்லுகின்றான், வல்லதீன ஆமனு அஷத்து ஹுப்பல் லில்லாஹ். எல்லா மனித சமுதாயமும் ஒருபுறம், ஆனால் இவன் அல்லாஹ்வின் மீது, தன்னுடைய ரப்பாகிய அல்லாஹ்வின் மீது அளவு கடந்த நேசம் கொண்டவன் என்பதாக அல்லாஹ் சொல்லி தருகின்றான். அவனிடம் தன்னை முழுமையாக காட்டுகின்றான். அகியார்கள், அதாவது தனக்கு வேண்டப்படாதவர்கள், தான் யாரை காதலிக்கவில்லையோ அவர்களை விட்டு மனிதன் தூரமாக ஆகுகின்றான். அவர்கள்ட்ட மறைக்கிறான், காதலிக்கிறவங்கள்ட்ட காமிக்கிறான். உதாரணம் சொன்னாங்க, உதாரணத்தில் சொன்னா ஈஸியா புரியும். ஒரு மனுஷன் தான் மனைவிக்காக வேண்டி ஏதோ ஒரு வஸ்துவை, ஒரு பொருளை, ஒரு மாலையை அல்லது ஒரு பூவை வாங்கிக்கிட்டு போறாரு. போகும்போது தன்னுடைய மனைவி கிட்ட கொண்டு போய் கொடுக்கறதுக்காக அவர் போகும்போது மனைவியிடம் கொடுக்க வேண்டும். மனைவிதான் அவருக்கு, அவர் யாரை நேசிக்கிறார் சொன்னா மனைவியை நேசிக்கிறார். அப்படி கொடுக்கறதுக்காக போகும்போது பிறரிடம் மறைக்கின்றார். சகோதரி வருகின்றால் மறைக்கின்றார், மற்றவங்க இருக்கிறாங்க அவங்க கிட்ட மறைக்கிறார். மறைச்சு தன்னுடைய மனைவியிட்ட கொண்டு போய் கொடுக்கிறார். அப்ப இதுல என்ன தெரியுதுன்னு சொன்னால், காதலிக்க கூடியவன் யாரை விரும்புகின்றானோ அவனிடம் தன்னுடைய விருப்பங்களை தன்னை காண்பிப்பான், பிறரிடம் மறைப்பான். அன்பர்களே, அல்லாஹ்வை நாம் காதலிக்கின்றோம் என்று சொன்னால் அல்லாஹ் சொல்லி தருகின்றான், வல்லதீன ஆமனு அஷத்து ஹுப்பல் லில்லாஹ். அல்லாஹ் ஈமான் கொண்ட ஒரு மூமின் அவன் அல்லாஹ்வை நேசிக்கின்றான். எந்த அளவுக்கு சொன்னா அளவு கடந்து நேசிக்கிறான் அல்லாஹ் சொல்றான். இந்த இடத்துல அல்லாஹ் எப்படி சொல்லல, என்ன நீங்க நேசிங்கன்னு அல்லாஹ் சொல்லல, நீங்கள் அளவு கடந்து என்ன நேசிங்கன்னு அல்லாஹ் சொல்லல. எப்படி அல்லாஹ் சொல்றான்? மூமினாக இருந்தால், ஒருவன் மூமினாக இருந்தால் அவன் என்னை அளவு கடந்து நேசிப்பான்னு அல்லாஹ் சொல்றான். அன்பர்களே, இந்த இடத்துல எஜமா பார்க்க சொன்னாங்க, நம்முடைய கல்விலே அப்படிப்பட்ட நேசம் இருக்கின்றதா என்பதை பாருங்க. நாம எல்லாரையும் விட
நாம் வாப்பாவை விட, உம்மாவை விட, மனைவி விட, மக்களை விட, எல்லோரையும் விட நாம் அல்லாஹ்வை நேசிக்கின்றோமா? அப்படிப்பட்ட நேசம் நம்முடைய உள்ளத்திலே இருக்கின்றதா அப்படின்றத பாருங்க. நாங்கள் நண்பர்களே, மனிதர்கள் அவர்கள் எதை பார்ப்பார்கள் என்று சொன்னால் அவர்கள் நம்முடைய உடலைத்தான் பார்ப்பார்கள். மனிதர்களுக்குள்ள காதல் கொள்றாங்களே, அவங்க எதை கேட்பாங்க? உடல் கூட இருந்தா போதும்னு சொல்லுவாங்க. தான் உடம்பால் ஜிஸ்மு இருந்தா போதும்னு சொல்லுவாங்க. ஆனால் அல்லாஹ் உடலை கேட்பதில்லை. நீ என்ன வேலை வேணாலும் செஞ்சுக்கோ, ஓ கல்பல என்ன வையின் அல்லாஹ் சொல்றான். உன்னுடைய உள்ளத்திலே என் அல்லாதவர்களுடைய நேசம் இருக்கக்கூடாது என்பதாக அதைத்தான் அல்லாஹ் எதிர்பார்க்கின்றான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க இல்லைங்களா, இன்னல்லாஹ லா யன்துரு இலா சுவரிக்கும், அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா உங்களுடைய சூரத்துகளை, உங்களுடைய தோற்றங்களை அல்லாஹ் பார்ப்பதில்லை. வெள்ளையா கருப்பான அல்லாஹ் பார்க்கிறது இல்லை. அன்பர்களே, அழகா அழகு இல்லையான்றது அல்லாஹ் பார்க்கறது இல்லை. எஜமா சொன்னாங்க, அல்லாஹ் எங்க இருந்து பார்க்க? நம்முடைய ஹபீபு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட பார்க்கவில்லை வெள்ளையா கருப்பா அழகா இல்லையான்னு. அன்பர்களே, உள்ளத்திலே என்ன இருந்தது என்பதைத்தான், உள்ளத்திலே என்ன இருக்கின்றது என்பதைத்தான் அல்லாஹும் ரசூலும் பார்க்கின்றார்கள். அதனால் அன்பர்களே, எதை அல்லாஹ்விடத்தில் கொடுக்கிறது? அன்பர்களே, எஜமா சொன்னாங்க, அல்லாஹ்விடத்திலே காண்பிக்க வேண்டும். எதை காண்பிக்க வேண்டும்? மனுஷன் கொடுக்கிறதுக்கு தயாராகிறான். மஹபூபுக்கு, தன்னுடைய காதலிக்கு கொடுப்பதற்கு தயாராக ஆகின்றான். அல்லாஹ்வை நாம் காதலிக்கின்றோம் என்று சொன்னால் அல்லாஹ்விற்கு நாம் கொடுக்க வேண்டும். அல்லாஹ்வுக்கு எதை கொடுக்கிறது? அன்பர்களே, அல்லாஹ்வுக்கு நாம் எதை கொடுக்க முடியும்? எல்லாம் அல்லாஹ்வால் கொடுக்கப்படுகின்றது. நமக்கு உருவம் அல்லாஹ் கொடுத்தான், உயிர் அல்லாஹ் கொடுத்தான், பார்வை அல்லாஹ் கொடுத்துக்கிட்டு இருக்கிறான், கேள்வி அல்லாஹ் கொடுக்கிறான், பேச்சை அல்லாஹ் கொடுக்கின்றான். அத்துணை நியாமத்துகளும் எஜமா சொன்னாங்க, சொல்ல ஆரம்பிச்சா ஒரு மனுஷன் ஆரம்பிச்சா மௌத்து வரைக்கும் சொல்லலாம் அல்லாஹ் என்னென்ன கொடுக்கிறான்றது. அவ்வளவையும் அல்லாஹ் கொடுக்கின்றான். அப்ப அல்லாஹ்க்கு நாம என்ன கொடுக்க முடியும்? அன்பர்களே, அதைத்தான் சொன்னார்கள். மனிதன் தன்னுடைய இயலாமையை, யா அல்லாஹ் படைத்த ரப்பாகிய நீ, உன்னை நேசிக்கக்கூடிய நாங்கள் உனக்கு எதுவுமே செய்ய இயலாது ரப்பே என்று அல்லாஹ்விடத்திலே சரணடைகின்றார்களே, அதற்கு பெயர்தான் இபாதத் என்று அல்லாஹ் சொல்லுகின்றார். இபாதத் என்று சொன்னா என்ன? அன்பர்களே, அல்லாஹ்வின் முன்னால் எஜமா சொன்னாங்க, தொழுகையில நிற்கும் போது அன்பர்களே, அல்லாஹ்விடத்திலே தக்பீர் கட்டி அல்லாஹு அக்பர்னு தக்பீர் கெட்டும் போது அவன் நின்ற நிலையிலே சொல்லுகின்றான், யா அல்லாஹ் எல்லாவற்றையும் விட்டு நான் ஒதுங்கி விட்டேன், ஓ முன்னாடி நான் நிற்கிறேன் அல்லாஹ்விடத்துல காமிக்கலாம். மனிதன் காமிச்சு அதுக்கடுத்து ருக்குவுக்கு வர்றான், நின்று ஓ முன்னாடி நின்று ரப்பே ஓ முன்னாடி நான் குனிறேங்கிறான் மனுஷன் மூமின். அன்பர்களே, அப்புறம் சொல்றான், குனிஞ்சு பார்த்த ரப்பே நான் சரணடைஞ்சிட்டேன்னு அவன் சஜிதாவிலே விடுகின்றான், அல்லாஹ்வுடைய காலடியிலே விடுகின்றான். பெருமானார் சொன்னார்கள், அஸ்ஸாஜிது யஸ்ஜுது பைன கதமையிர் ரஹ்மான், ரஹ்மானுடைய இரண்டு பாதங்களுக்கு மத்தியிலே தான் சஜிதா செய்பவன் சஜிதா செய்கின்றான் என்று சொன்னார்களே. அன்பர்களே, यस्जुदु जी अस्साजिदु यस्जुद साजिद सजदा करता है, मौला ये नहीं बोले ऐ साजिदो सजदा करो। सुभान अल्लाह, सुभान अल्लाह, सुभान अल्लाह, सुभान अल्लाह, हुक्म नहीं, साजिद मौला के कदमों ही में गिरता है। सुभान अल्लाह, सुभान अल्लाह. அன்பர்களே, அல்லாஹ் இப்படி சொல்லியிருந்தான்னு வச்சுக்கோங்க, பெருமானார் அல்லாஹ்வுடைய உத்தரவு என்னன்னு சொன்னா, நீ சஜிதா செய்யும் போது ஏன் ரெண்டு காலுக்கு மத்தியில நீ சஜிதா செய்யன்னு சொல்லி இருந்தால் நம்ம பரேஷான் ஆயிருப்போம், நமக்கு புரியாது, ஒண்ணும் எப்படி செய்யறது தெரியலேன்னு. அல்லாஹ் என்ன சொல்றான்? பெருமானார் சொல்லி தருகிறார்கள், நீ சஜிதா செய்யறேன்னு சொன்னா நீ ரஹ்மானுடைய பாதத்துல தான் செய்யறேன்றத தெரியுமா சொன்னாங்க. कदम को समझे या नहीं समझे वो अलग चीज है जी। अल्लाह ताला को पाँव कहाँ है? अल्लाह जिस्म जिस्मानियत से पाक है जी। अल्लाह कह रहा है खदमों में तू पड़ा हुआ है। सुभान अल्लाह, तसव्वुर ये करके मैं मौला के खदमों में पड़ा हुआ। सुभान अल्लाह, सुभान अल्लाह, सुभान मौला के खदमों में गिरा हुआ। हाँ, अरे मेरा सर किसके खदमों में है? हाँ, तसव्वुर में नमाज सजदा कर, सजदे की लज्जत मिलेगी। நண்பர்களே, இப்ப அல்லாஹ்வுக்கு கால் எங்க இருக்குது? அந்த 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 அவசியம், அந்த அந்த சிந்தனை உனக்கு தேவையில்லை. அல்லாஹ் சொல்லுகின்றான், நீ சஜிதா செய்யறேன்னு சொன்னா என் காலில் தான் நீ செய்யறேன்றான் அல்லாஹ். அதனால அன்பர்களே, நாம யோசிக்க வேண்டியதில்லை, அல்லாஹ் உருவங்களை விட்டு பரிசுத்தமானவன், அல்லாஹ்வுடைய கால் எப்படி இருக்கும் அந்த சிந்தனை, அந்த இது உனக்கு தேவையே இல்லை. அல்லாஹ் சொல்லிட்டான், நான் அவனுடைய காலில் தான் சஜிதா செய்யறேன்ற உணர்வு நமக்கு வேணுண்டு.
எஜமா சொன்னார்கள். நண்பர்களே, அதனால இபாதத் செய்கின்ற பொழுது அல்லாஹ்விற்கு மட்டுமே நாம் காண்பிக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் இருக்க வேண்டும், மற்றவர்களுக்கு மறைக்க வேண்டும். சொன்னாங்க, எஜமா தொழுகைக்கு போகும்போது ஃபர்து தொழுகைக்கு அல்லாஹ் நம்மளை போக சொல்றான். அப்ப போகும்போது எல்லாத்துக்கும் தெரியுதே, ஆம் தெரிய வேண்டும், நம்முடைய எண்ணம் அழிய வேண்டும். அல்லாஹ் சொல்ற உத்தரவு அங்க பாதுகாக்கப்படணும். அல்லாஹ் போக சொல்றான், போறோம், அவ்வளவுதான். அடுத்தவன் பார்க்கறான் பார்க்கலன்றது அல்ல. அதனால ஃபர்லான தொழுகைகளை பள்ளிவாசலுக்கு சென்று தொழுக வேண்டும். நஃபிலான வணக்கங்கள் நிஜமா சொன்னாங்க, நஃபில் அல்லாஹ்விற்கு நஃபிலான வணக்கங்கள் இருக்குதுங்களே, அதை தனிமையிலே செய்து வாருங்கள். நஃபிலான வணக்கங்களை தனிமையிலே செய்ய ஆரம்பித்து விடுவோமையானால் அல்லாஹ்வின் மீதான நம்முடைய காதல் நிச்சயமாக அதிகரிக்கும். அதற்கு முயற்சி செய்யுங்க என்று சொன்னாங்க. நண்பர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யார் தொழுகையை பிறர் பார்க்க வேண்டும் என்று செய்கிறானோ அவன் ஷிர்க் செஞ்சிட்டான்னு சொன்னாங்க. அவன் சதக்கா செய்கிறானோ அவன் பிறர் பார்க்க வேண்டும் என்று செய்தால் அவன் ஷிர்க் செஞ்சான்னு சொல்றாங்க. அன்பர்களே, ஒருத்தன் தொழுகிறான் ஆனா அந்த தொழுகையை ஷிர்க்னு சொல்றாங்க. நோன்பு பிடிக்கிறான், அவனுடைய நோன்பை ஷிர்க்னு சொல்றாங்க. காரணம் என்னவென்று சொன்னால் அவன் அல்லாஹ்விற்காக வேண்டி செய்யவில்லை. எனவே வணக்க வழிபாடுகளை அல்லாஹ்விற்காக செய்யக்கூடிய நிலையை நாம் பெற வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் அதற்கு தௌஃபீக் செய்வானாக. ஆகிர் தாவா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸலாம். صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا. لا إله إلا أنت يا الله. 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 أستغفرك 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 يا محصي. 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 أستغفر الله الذي لا إله إلا هو الرحمن الرحيم الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر الخالق البارئ المصور الغفار القهار الوهاب الرزاق الفتاح العليم القابض الباسط الخافض الرافع المعز المذل السميع البصير الحكم العدل اللطيف الخبير الحليم العظيم الغفور الشكور العليم الخبير الحفيظ المقيم الحسيب الجليل الرحيم الرقيب المجيب الواسع الحكيم الودود المجيد الباعث الشهيد الحق الوكيل الكبير المتين الولي الحميد المحسن المقدر المعين المحيي المميت الحي القيوم الواجد الماجد الواحد احد الصمد القادر المقتدر المقدم المؤخر الاول الاخر الظاهر الباطن العالي المتعالي البر التواب المنتقم العفو الرؤوف مالك الملك ذو الجلال والاكرام المنزل الجامع الغني المغني المانع الضار النافع النور الهادي البديع الباقي الوارث الرشيد الصبور يا الله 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 يا الله
یا اللہ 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 یا محسی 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 صلی اللہ علی سیدنا محمد الحجازی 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 وسلم علیہ اللہ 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 الفاتحہ اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد اللہم صلی علی الحمدللہ رب العالمین الرحمن الرحیم قل هو اللہ احد اللہ ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما اللہم صلی علی اللہم ربنا اوصل ثواب ما قرأنا من کلامک العظیم وما صلینا علی نبیک الکریم وما ذکرنا باسمک اللہ وباسمائک الحسنى الى روح سیدنا حبیبنا شفیعنا مولانا محمد المصطفیٰ صلی اللہ علیہ وسلم ثم الى ارواح جمیع الانبیاء والمرسلین والصدیقین والشہداء والصلحاء اجمعین خصوصا الى روح سیدنا علی کرم اللہ وجہہ الکریم ثم الى روح سیدتنا فاطمة الزہراء رضی اللہ عنہ ثم الى روح امیر المؤمنین سیدنا امام الحسن و امیر المؤمنین سیدنا امام الحسین رضی اللہ عنہما ثم الى ارواح جمیع شہداء کربلا رضوان اللہ تعالی علیہم
خصوصاً إلى روح سيدنا ومولانا الشيخ عبد القادر جيلاني غوث العظم رضي الله تعالى، ثم إلى روح خواجہ معین الدین الأجمیری، ثم إلى أرواح روح سيدنا الشيخ محي الدين بن العربي، ثم إلى روح أبي الحسن الخيرخاني، ثم إلى روح نظام الدین محبوب الہی، ثم جميع اولیائک و جميع مشائخ السلاسل، خصوصاً إلى روح حضرت پیر نوری شاہ علیہ الرحمہ، ثم إلى عارف الدین منیر الدین، ثم إلى رضیہ سلطانہ، ثم إلى صدیقہ، ثم إلى کشور ثم إلى خصوصاً إلى روح ابی السید شاہ محمد عمر عامر کلیمی، ثم إلى روح امی سیدہ ممتاز بیگم، ثم إلى روح باما، ثم إلى سیدہ شہناز بیگم، ثم إلى روح اختر، ثم إلى روح کوثر، ثم إلى روح حمیدہ خانم، إلى روح خیومی شاہ، ثم إلى روح السید احمد صاحب، ثم إلى شہناز، ثم إلى روح حسن مولا، ثم إلى روح شیخ علی شاہ، ثم إلى روح ذاکر علی شاہ، ثم إلى روح شاہل، ثم إلى روح شوکت العامری، ثم إلى روح ناگئی سلطان صاحب، ثم إلى روح قاسم ظہوری، ثم إلى روح سارامہ، ثم إلى روح بنیامین صاحب، ثم إلى اسماعیل چچا، ثم إلى روح تجمل ولی المعز عامری و امہ مشتری بیگم، اللہم اغفر لہا ورحمہا وادخلہا الجنہ، ثم إلى روح سعدی شاہ، ثم إلى روح ولی الخیوم، ثم إلى روح امین سیٹ صاحب، صادق صاحب، ثم إلى منیب شاہ صاحب، ثم إلى روح معصوم العامری، ثم إلى ارواح من مات فی سلسلتنا إلى یومنا هذا، اللهم ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم، اللهم اشرح لنا صدورنا ويسر لنا امورنا وحسن لنا مرادنا، اللهم ربنا اشفي، اللهم ربنا اشفه شفاء كاملا عاجلا مستمرا، اللهم طول حياته يا محيي، طول حياته يا حي يا قيوم، طول حياته وانفعنا بطول حياته يا الله، اللهم اشفي عجل شفاء كاملا عاجلا مستمرا، اللهم طول حياته مع السلامة، ثم إلى اللهم اشفي مرضانا كلهم، اللهم طول أعمارنا وأعمار آبائنا وأعمار أمهاتنا، اللهم طول أعمار أولادنا وأزواجنا، اللهم طول أعمار إخوتنا وأخواتنا وأولادهم وأزواجهم، اللهم طول أعمار أحبائنا وأولادهم وأزواجهم، اللهم احفظنا من جميع الأمراض والآفات والمصيبات والبلاء، سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين، صلی اللہ علی محمد صلی اللہ علیہ وسلم، صلی اللہ علی محمد صلی اللہ علیہ وسلم، صلی اللہ علیہ وسلم، انشاءاللہ آئندہ اور بھی جلدی